ئەسسالامۇ ئەلەيكۇم. بىسمىللاھىررەھمانىررەھىم. ئاۋۋاللا ئاللا تائالاگە بىئەدەد شۈكۈرلەر بولسۇن. پەيغەمبىرىمىز مۇھەممەد ئەلەيھىسسالامغا دۇرۇد سالاۋاتلار بولسۇن. شەرقىي تۈركىستاندا ياشاپ ئۆتكەن مۇسابايېۋلار ئەۋلادلىرىنىڭ كەمبەغەللەرگە، ئۇرۇق-تۇغقانلارغا قىلغان ساۋابلىق ئىشلىرى شۇلارنىڭ روھلىرىغا ھەمراھ بولسۇن. بۇ فىلىمنى قىلىشتا مەقسەت ئوشۇ تەۋەررۈك زاتلىرىنىڭ ئۇلۇغ مەككە مەدىنىدە ياخشى نىيەتلەر بىلەن قۇرۇپ قالدۇرۇپ كەتكەن ئىمارەتلەرنىڭ مىراسگارلىرى بولمىش ئۆزبېكىستاندا ياشاۋچى ئوشۇلارنىڭ نەۋرە-چەۋرىلىرىنى تونۇشتۇرۇشتۇر. مۇسابايېۋلارنىڭ ئەسلى يۇرتى قەشقەر شەھەر، ئاتۇش ۋىلايىتى. ئۇلارنىڭ يەتتە ئەۋلادى شۇ يۇرتتا تۇغۇلۇپ ئۆسكەن. ئۇلار دېھقانچىلىك، تىجارەت، كارخانىچىلىك، چارۋىچىلىك بىلەن شۇغۇللانغانلار. ئۇلارنىڭ ئەۋلادلىرى ئىچىدە چەت ئەل بىلەن سەۋدا قىلىشنى بىرىنچى بولۇپ ئابدۇرەسۇل باي باشلاپ بەرگەن ۋە پۈتۈن دۇنياغا مۇسابايېۋلارنى مەشھۇر قىلغان. ئابدۇرەسۇل باي ئۆز نۆۋىتىدە ئوغلى مۇسا ھاجىمنى ئوقۇتۇپ، بىلىملىك، قابىلىيەتلىك، ئىگىلىكنى باشقۇرالىدىغان قىلىپ تەربىيەلىدى. مۇسا ھاجىم ئاتىسىنىڭ ئىشلىرىنى داۋام ئەتتۈرۈپكىنە قالماستىن، ئۇ سەۋدا-ساتىق ئىشلىرىنى ئورتا ئاسىيادا، تۈركىيەدە، گېرمانىيەدە ۋە ئەرەبىستانلارغا بېرىپ، دۆلەتلەر ئارا مىقياسىدا ئىشلارنى يۈرۈتكەن. 1885-يىلى ئىلىمقۇرادا تېرىنى قايتا ئىشلەش كارخانىسىنى قۇرغانلار. بۇندىن تاشقىرى، ئاتىسى ئابدۇرەسۇل باي 300 مو يەرنى ۋە 50 مىڭ دانە مالنى مىراس قالدۇرغانلار. مۇسا ھاجىم ئىسا ئۆز نۆۋىتىدە ئۈچ ئايالىدىن ئالتە ئوغۇل، ئىككى قىز كۆرگەنلەر. بۇلارنىڭ ئىچىدە ئاتىسى مۇسا ھاجىمنىڭ ئىشلىرىنى پەرزەنتلىرىدىن ھۈسەيىن ھاجىم ۋە باۋدۇن باي داۋاملاشتۇرغان. 1896-يىلدىن تا 1906-يىلغىچە بولغان ۋاقىت ئىچىدە ئاكا-ئۇكىلار مەملىكەتنىڭ ئىچكى سىرتتىكى سەۋدا ئىشلارنى يۈرگۈزۈش بىلەنگىنە قالماستىن، شىنجاڭدىكى سانائەتنى ھەم راۋاجلاندۇرۇش مەقسىتىدە 1906-يىلى ئىلى كۇرا شەھىرىدىكى زاۋۇتنى زامانىۋى تېخنىكا بىلەن تەمىنلەش مەقسىتىدە گېرمانىيەدە ئەڭ زامانىۋى تېخنىكا بىلەن تېرىنى قايتا ئىشلەش زاۋۇتىنى پۈتۈنلەي ساتىپ ئېلىپ، ئىلى كۇرادىكى زاۋۇتقا ئورناتتى ۋە ئۇنى ئىشلەش ئۈچۈن مەخسۇس ئېلېكتروستانسىيە قۇردۇرۇپ، 500 كىشى ئىشلەيدىغان زاۋۇتنى ئىشقا چۈشۈردى. بۇ زاۋۇت مەھسۇلاتى بىلەن رۇسىيەنىڭ پۈتكۈل تۈركىستان رايونىنى، موسكۋا شەھىرىنى، سانكت پېتېربۇرگنى تەمىنلىدى. شۇنداق قىلىپ، زاۋۇت كاپىتالىنى 1 مىليارد 562 مىليون سوم مەھسۇلات پۇلىغا ۋە 23 مىليون 161 مىڭ مېكسىكا پۇلىغا كۆتەردى. ھۈسەيىن باي ھاجىمنىڭ تۆتتە ئوغلى بولغان، يەنى سابىت مۇسابايېۋ، ئابلىز مۇسابايېۋ، مىجىت مۇسابايېۋ، تەلئەت مۇسابايېۋ. ھۈسەيىن باي ھاجىمدىن يۇقىرىدا ئېيتىلگەن ئوغۇللارغا 843 مىليون 554 مىڭ مەھسۇلات پۇلى ۋە 12 مىليون 507 مىڭ مېكسىكا پۇلى مىراس بولۇپ قالدى. ئوغۇللاردىن بىرى بولغان مىجىت مۇسابايېۋ ئۆز ئائىلىسى بىلەن ئۆزبېكىستان پايتەختى تاشكەنتكە چىقىپ، شۇ جايدا ۋاپات ئەتتى. Mejit Musabayevning ayoli Shamshiqamar Musabayeva, Bovdonboy qizi. Shamshiqamar Bovdonboy qizi, 1991-yil. Shamshiqamar Musabayeva o'z o'g'illari bilan birga. Shamshiqamar Musabayeva. O'g'li Olchin Musabayev. O'g'li Pavzi Musabayev. O'g'li Arslon Musabayev. O'g'li Yolchin Musabayev. O'g'li Tafiq Musabayev. Bovdonboyning katta qizi Potigul Jovud o'g'li bilan. Mejit Musabayev. Mejit Musabayev, 1970-yil. Bovdonboyni katta qizi Potigul, kelini Narkas. Bovdonboyni qizlari Shamshiqamar Musabayeva, Potigul Musabayeva. Mejit Musabayevning katta o'g'li Olchin bilan Oytakin Musabayevaning to'y murosimi. Mejit Musabayev, Bovdonboyning qizi Ruqiyagul, Husaynboyning o'g'li Oblis, Musabayeva Oytakin, Bovdonboyning o'g'li Fuat. Bovdonboy Musabayevning to'rtta o'g'li va to'rtta qizi bo'lgan. Bular: Ismoil Musabayev, Abduqayim Musabayev, Abdulalla Musabayev, Fuat Musabayev va to'rtta qizi. Musabayeva Maryam Bovdonboy qizi, Musabayeva Safura Bovdonboy qizi, Musabayeva Ruqiyagul Bovdonboy qizi, Musabayeva Shamshiqamar Bovdonboy qizi. Bovdonboy Musabayevdan farzandlarga 718 million 583 ming mahsulot puli, 10 million 654 ming Meksika puli meros bo'lib qoldi. Musabayeva Safura Bovdonboy qizi. Safura Bovdonboy qizi, 2008-yil. Safura Bovdonboy qizi va o'g'li Shavkat Musabayev. Shavkat Musabayev, 1989-yil. Musabayev Favzi. Musaboyeva Maryamning qizi Mahpara. Bovdumboyning qizi Safura va uning o'g'li Shavkat Musaboyev. Musaboyeva Maryam Bovdumboy qizi. Bovdumboy qizi Maryam. Turmush o'rtog'i Yunusov Mahmud. Musaboyev Bovdumboyning turmush o'rtog'i Robagul. Musaboyeva Bovdumboy qizi Shamsiqamar. Musaboyeva Bovdumboy qizi Ruqiyagul. Musaboyeva Maryamning qizi Mahpara. Musaboyeva Maryamning qizi Mahpara. Musaboyev Bovdumboyning ikkinchi turmush o'rtog'i Xadicha xonim. Husayinova Mahpara, Maryamning qizi, 1970-yil. Maryamning qizi Mahpara, 2007-yil. G'ani Karimov, Maryam qizi Mahparaning turmush o'rtog'i. Maryam qizi Mahpara o'z oilasi bilan. Mahparani qizlari Nilufar va Dilnavoz. Mahparani o'g'li Adham oilasi bilan. Mahparaning turmush o'rtog'i G'ani Karimovning qabrida o'g'li Adham o'z oilasi bilan va qizi Nilufar o'z oilasi bilan. Musaboyeva Maryamning qizi Mahpara o'g'li Adham va qizi Nilufar bilan. Musaboyeva Maryamning qizi Mahpara qizlari Dilnavoz va Nilufar bilan. مەن 1934-يىلى غۇلجا شەھىرىنىڭ ئۈچ دەرۋازا مەھەللىسىدە تۇغۇلۇپ چوڭ بولغانمەن. شۇ ۋاقىتتىكى بەشىنچى مەكتەپ دەپ ئاتالغان مەكتەپتە ئوقۇغانبىز. ئىككىنچى سىنىپتا، ئۈچىنچى سىنىپتا ئوقۇۋاتقان پېتىمىزدە شۇ ئۈچ دەرۋازا مەھەللىدىكى غەنىكام دېگەن ئېلىجان قارىكامنىڭ ئوغلى ئۈچ دەرۋازا بىرىنچى كوچىنىڭ دوقمۇشىدا تۇراتتى، ئۇلارنىڭ ئۆيى بار ئىدى. شۇ مەكتەپتە ئوقۇتقۇچىلىق قىلىپ بىزگە تەلىم بەرگەن. ئەمدى غەنىكامنىڭكى ئائىلە تامانىدىن ئالغان چاغدا ئېلىجان قارىكامنىڭ ئوغلى، بۇلارنىڭ ئانا جەمەتىدىن ھۈسەنباي ھاجىم، باۋدۇنباي ئىككىسى ئاكا-ئۇكا بولغان. چوڭى ھۈسەنباي ھاجىم، ئىنىسى باۋدۇنباي. ئۇ باۋدۇنباينىڭكى قىزى مەريەم خېنىدەم. مەريەم خېنىدەمنىڭ قىزى مەغپىرىدەم. ئۇلارنىڭ پەرزەنتلىرى مانا ئەدھەم. بۇلار ھەممىسى ئاشۇ ئۈچ دەرۋازىدا تۇغان. بۇلارنىڭ بىر تامانى مۇسابايېۋلار بولسا، بىر تامانى سابىر خاجىيېۋلارغا ھەم تاقىشىپ كېتىدۇ بۇلارنىڭكى. شۇ تۈپەيلى مەن بۇلارنى كىچىكىمدىن تارتىپ ئاشۇ مەھەللىدە چوڭ بولغانلىقىم ئۈچۈن، ئۇلاردىن تەلىم ئېلىپ، شۇ مەھەللىدە يۈرگەنلىكىم ئۈچۈن ئانچە-مۇنچە نەرسە ئېسىمدە قالغان. مەن غەنىكامنى ياخشى ئەسلەيدىغان ۋاقتىمكى، كېيىن سوۋېت ئىنقىلابى باشلىنىپ كېتىپ، ھەربىيگە خىزمەتكە كىرىپ كەتكەن پەيتتە مايور زۋانىيىسى بىلەن خەلقنىڭ ئىچىدە خېلى نام چىقارغان يىگىتلەردىن بىرسى بولغان. ئۇلارنىڭ بىر ئىنىسى ھەم بار ئىدى، خەمىت ھۈسەيىن دېگەن ياخشى ئەدەبىي تەنقىدچى، چوڭ ژۇرنالىست بولغان. ئۇ كىشىنى كېيىنكى پەيتلەردە يېڭى كەلگەن ھۆكۈمەت، گومىنداڭ ھۆكۈمىتىدىن كېيىنكى پەيتلەردە قولغا ئېلىپ، تۈرمىلەردە ئۆمرى شۇ ياقتا ئۆتۈپ كەتتى. مانا ئوغلى ئەدھەم، غەنىكامنىڭ ئوغلى، مەغپىردەمنىڭكى ئوغلى. ئەدھەم بىلەن بىز تاشكەنتتە ئاكا-ئۇكا بولۇپ مۇشۇ يەردە بىللە ياشايمىز كۆپتىن بېرى. بىر-بىرىمىزنى ئىزدەيمىز، تاشلىمايمىز. چۈنكى ئاتا كۆرگەن، ئانا كۆرگەن، ھەممىمىز بىر-بىرىمىزگە مېھرىبان قېرىنداش بولۇپ كەتكەنمىز. بۈگۈن ئەدھەمنىڭكى بالا-چاقىسى، ئائىلىسى ھەممىسى تاشكەنتتە ياشايدۇ. بىزنىڭ باردى-كەلدىمىز بار. ئائىلىسى بىلەن كۆپتىن بېرى بىللە بىز. بۇلار بىز بىلەن بىر ئەۋلادتەك قۇدا-ئەندى بولۇشۇپ، بىر يېقى سابىر خاجىيېۋلار، بىر يېقى مۇسابايېۋلار، بىر يېقى باۋدۇنبايلار، ھەممىسى بىزنىڭ ئانا جەمەتىمىزگە تارتىشىپ كەتكەن جايلىرىمىز بار. قۇدا تارتىشلىقىمىز بار. مەن ئېرپان توختىيېۋ، ئەسلى غۇلجىلىق بولۇپ، ئۆزبېكىستانغا 1963-يىلى كۆچۈپ چىققانمەن ئاتا-ئانام بىلەن بىرگە. ھازىر ئۆزبېكىستاندا ياشاۋاتىمەن ۋە ئۆزبېكىستان دۆلەت تارىخى مۇزېيىدا كاتتا ئىلمىي خادىم بولۇپ ئىشلەيمەن. ۋە بۇ يەردە كاندىداتسكىينى زاشچىت قىلغانمەن. شۇ بويىچە تارىخ پەنلەر كاندىداتى ھېسابلىنىمەن. مېنىڭ غۇلجىدا ئۆتكەن ھاياتىمدا مەن مەغپىرەت ئاپانى ياخشى بىلىمەن، مەغپىرەت ھەدەنى. چۈنكى مەغپىرەت ھەدە بىزگە ناھايىتى يېقىن تۇراردى. ئۇلار ئۈچ دەرۋازا، غۇلجىنىڭ ئۈچ دەرۋازا بىرىنچى كوچىسىدا تۇرغان بولسا، بىز نوۋىگورود دېگەن شۇ ئۈچ دەرۋازىنىڭكى قارشىسىدىكى تاماندىكى جايدا نوۋىگورود دېگەن جاي بولغان، شۇ نوۋىگورود تۇراردۇق. مەغپىرەت ھەم ئۆزىنىڭكى ئەۋلادى تاماندىن مۇسابايېۋلارغا يېقىن. مەلۇم، مېنىڭچە، مۇسابايېۋلارنىڭكى شۇ مەريەم دېگەن قىزىنىڭكى قىزى بولۇپ ھېسابلىنىدۇ. شۇ تامانلارنى بەزىدە مەن ئاڭلىغانمەن، بىلىمەن. ئۇندىن باشقا، مەغپىرەت ھەم ياش ۋاقىتلىرىدا بىزنىڭ چوڭ ھەدىلىرىمىز بىلەن بىرگە دوست بولۇپ، بىرگە يۈرگەن، چاي ئوينىغانلىقىنى بىلىمەن. شۇنىڭ ئۈچۈن ھەدەم بىلەن ئالاقىلار بولغان. ئۇندىن باشقا، مەغپىرەت ھەمنىڭكى ياخشى بىلىشىمنىڭ سەۋەبى، مەغپىرەت ھەمنىڭ يولدىشى غېنى كەرىموف مېنىڭ چوڭ ئاكام ئابدۇرۇسۇل بىلەن يېقىن ئالاقىدار بولغان. چوڭ ئاكام ئابدۇرۇسۇل ھەم ئۇلارنىڭ ئەۋلادىدىن بولغان قۇرغانجان پولكوۋنىكنىڭكى پرىكازچىكلىرىدىن بولغان. تېكەس كۈنەسلەردىكى مال چارۋىلىرىغا، شۇلارغا قارايدىغان، ياردەم بېرىدىغان ئادەملەر بولغان. غېنى كەرىموۋنىڭ ئىنىسى بولغان خەمىت كەرىموۋ دېگەن. خەمىت كەرىموۋنى ياخشى بىلىمەن. ئۇ يەرلەردە رۇس تىلى بويىچە شۇ چاغلاردا مۇتەخەسسىس بولغان، رۇس تىلىنى ناھايىتى ياخشى بىلىدىغان شۇ يەردىكى زىيالىيلارنىڭ بىرسى بولغان ھەمىت كەرىموف. ئۆزىنىڭ ئاخىرقى دەۋرلىرىدە ئۇ غۇلجا كونسۇلىستىغا تەرجىمان بولۇپ ئىشلىگەن ئادەم ئۆزى. لېكىن 1962-يىلدىكى غۇلجا ۋەقەلىرى، يەنى قاچقاچلاردىن كېيىن، بەزى خىتاي ھۆكۈمىتى بۇلارنى قاچقاچلارنى ئۇيۇشتۇرغان شۇ غۇلجا كونسۇلىستىغىدىكى ئادەملىرى ۋە خەمىت كەرىموفلاردىن گۇمانلانغانلىقتىن، ئۇلارنى قولغا ئالغان. نەتىجىدە، شۇ قولغا ئېلىش نەتىجىسىدە بۇلار تۈرمىگە يېتىپ، ئاخىرى شۇ تۈرمىدە